ٿورو ته لڄي ٿيو، ٿورو ته حيا شرم ڪيو يار. هڪڙو انسان جيڪو سنڌيت جو درد پنهنجي دل ۾ رکي ڪري پنهنجي فيس بڪ ارننگ کي ترجيح نه ڏئي ڪري توهان کي ٽائيم ڏئي رهيو آ وري ان سان ڪهڙو توهان معنيٰ انجام ڪيو آ. همين تو اپنو ني لوٺا غيرو ۾ دم نهين ٿا جهان ميري ڪشتي ڊوبي وهان پاني ڪم ٿا. توهان مون سان ائين ڪيو آ سنڌين. منهنجو ڪالو رڪارڊ ڪري ڌمڪي ٿا ڏيو ته اسان سوشل ميڊيا ڇا ابا مان توهان کان پئسا گهريا آهن ها مان توهان کي ڏٺا ڏنا آهن. هڪ ڇوڪرو آ سهي آيو آ جوف مون جدي جيڪو آ سو فون هنيو مان ڏي مون کي چوي اي ڇوڪري کي ڏس اسان اهي جيڪو آ سو پي آئوٽ سيٽنگ ڪيون. مان چيم بابا مون وٽ ايترو ٽيم ڪونهي. چئي هڪ هڪ به ٽيم ڪونهي مان صبح وڊيو تنهنجو وائس رکندس فيس بڪ تي. هاڻي ڪهڙو سياڻو آ جيڪو پي آئوٽ سيٽنگ ڪندو فون تي. 20 شيون ان ۾ لڳن ٿا 20 شيون. خيال سان ان کي بار بار چيڪ ڪبو آ. ٽيڪس نمبر آ، نالو آ، ايڊريس آ، صوبو آ، گهٽي آ، شهر آ، پوسٽ آفيس نمبر آ. هڪڙو فارم ڀربو آ، فارم ۾ وري صحيح به ڪبو آ. هاڻي ان کي هڻون ته اڌ ڪلاڪ به نه لڳي ها. وائس سائين مون ڏي موڪليو اسان سوشل ميڊيا تي رکنداسين. معنيٰ هڪ سنڌيت جو درد رکي مان جرم ڪيم نه، مان ڏوهه ڪيم نه، هاڻي مان ڪٺيم واٽس ايپ ڪٺيم، پنهنجي فيس بڪ تان به واٽس ايپ ڪٺيم، مين تون جيڪو سو پنهنجي موبائل تان به واٽس ايپ ڪٽيم صفا ختم ڪري ڇڏيم مان مان پنهنجي ڪم کي وٺندس هاڻي مان پنهنجي ڪم کي وٺندس پنهنجو ڪم ڪندس اهو جيڪو منهنجو ڪاميڊي آهي اهو ڪندس هاڻي هڪ ماڻهو جي ڪري هزارين ماڻهو رلي ويندا آهن سيٽ اپ ڪرڻ وارا آهن ڪافي ماڻهو آهن پر مون جهڙو ريسپانس توهان کي ڏئي ڏيکارين. ان کان اڳ به ماڻهو مون ڏي اچن پيا، هڪ دوست ڏي موڪليان پو. اهو پنهنجي محنت جا جيڪو وٺندو ان جو حق آ، ان جو حق هو، پنهنجو وٺي پو. اهي شيون توهان رڪارڊ ٿا ڪيو، هي ٿا ڪيو، هو ٿا ڪيو. هاڻي فيس بڪ ۾ اسٽارس مليل اٿس ڪنٽينٽ مونٽائزيشن به مليل ڪونهيس ۽ ان ۾ جيڪو آهي سو ان جو اهو به مونٽائزيشن کسيو اٿنس مان چيومانس پنهنجو I D ڏي مان ڪمپيوٽر ۾ هڻان وائليشن کي ڏسان ريويو ۾ ويندو نه ويندو چي مون کي پاسورڊ خبر ڪونهي مون کي جي ميل خبر ڪونهي مون کي پلاڻو خبر مان چيو بابا خبر ڪونهي ڪنهن کان ٺاراهي مون ڏي موڪل مون ڏي موڪل، جيڪڏهن اهو به موڪلين ها ته ڇا هو لاگ ان اپروو ڪري سگهي ها؟ مونٽائزيشن وٺڻ اهڙو سولو ناهي، جي مونٽائزيشن توهان کي ملي ويندو ان کان بعد به توهان ڇا ڪندو؟ نه نه ڇا ڪندو ٻڌايو مون کي؟ يوٽيوب چينل ٺاهيو آ هر وڊيو ۾ هر شي مان اتي سمجهايو آ اهي سوال مون کي واٽس ايپ تي ٿا ڪن اسان کي وائس ۾ ٻڌائي جڏهن ڏس 200 300 ميسيجون آهن جڏهن ڏس 200 300 ميسيجون آهن اڄ ٻيو ڏينهن آ جمعو به مان ڪاٿي ڇٽي تي نه ويم 4 ڪلاڪ هيم اڄ ڇنڇر تي به 4 ڪلاڪ هيم اڄ آچر آ مان ڪٽيو تماس معنيٰ توهان توهان اهو معنيٰ اهو اهو توهان موٽ ڏيندا آهيو نه ڪنهن ماڻهو کي جيڪو سنڌي جو سنڌيت جو درد رکي معنيٰ اهو موٽ ڏيندا آهيو نه هاڻي هڪ سڪن سان گڏ ساوا به سڙي ويا هاڻي هڪ سان گڏ هزارين رلي ويا.